دوستو، ہمارے پیج کو لائک اور چینل کو سبسکرائب لازمی کیجیے گا۔ آپ کا دوست بشیر نیازی۔ حال او بشرو، اے ڈاکٹر دوسہ اندر مریض دا علاج پیا کریندے کہ چݨاں آلی تھریشر لائی کھلے، ایݙی ڈاہڈھی ہوندی ہے یار۔ میں تاں مریض دی جیب وچ پیسے ہن کونا تے شودے کوں موقع موقع تے ڈھائی پیا وی آؤ۔ حال وا، حال وا، بچاؤ میرے کو۔ اوئے میرا مریض، میرا یار، او یار، میں تیݙا علاج نہ کرینا پیاں، بھیݨا میں تاں تیݙے نال مکا ہی سستے پیساں تے آں یار۔ آ ہیݙے آ۔ میری توبہ تیں جیہے ڈاکٹر توں، میݙی ݙکھدی ڳٹی ہئی تے تیں میݙی ہݨو کڈھ سٹی ہے۔ اگر میݙی ہݨو دی ضرورت ہئی تاں اے گھن مندری چا پاویں۔ اوئے، میں ڳیو اوئے موٹو، انج کر نا، اے توں نا، میں مریض دے پچھے وینا، میݙے پیسے ݙیوݨے، ٹٻری دے میں عیداں دے کپڑے گھنݨے نے جو۔ آ ݙیکھو بشیرو۔ تو بشیرو، ڈاکٹر اتھے مریضاں دا علاج کریندے کہ گھڑونجیاں بھنیندے او۔ تاں مریض ہی شادی ہیلاں آلی بس آر تیز ویندا پیا ہئی، او رکا ہی نہیں۔ میں تاں جیڑھے کپ رکھی پئے، اے وی کہیں سپورٹ آلی دکان نال ٹھیکہ کیتا، جتے نہ اس سارے مل تے گھدے اس، میرے کوں پتہ ہے اس بندے دا۔ بشیرو۔ ہاں اے۔ دوسہ ݙس، مزہ کیتم کہ نہیں او؟ انجے لڳدا ہے بندہ تے کہیں مدھاݨی دے ساوا کپڑا گھت رکھے۔ ݙیکھ میں آیا۔ بشیرو، ڈاکٹر بݨدیاں تکا لڳ ڳئے تاں ٹھیک ہے، نہ تاں ساوے فقیراں والے کپڑے تاں انجے پائی کھلیاں۔ وݙکیاں کوں تاں تویتاں تے ٹھڳی رکھساں تے کم چلائی رکھساں۔ واہ بھائی واہ، آپ ایݙے ٹھڈے ہتھیاں تے وڑے پن، ساکوں ٻاہر دھپ اچ لین تے لائی کھلے۔ میں ہنڈا کھلارے، 30 روپے انہاں میرے کول ہنڈے تے چا گھدن، نال بےعزتی وکھری، انہاں کوں اخلاق تاں سکھایا کرو۔ میرے بھائی، ووٹ جو دیا ہے، تاں گھنو میں تبدیلی دے۔ میں تاں نہ آکھیا ایسے بندہ کوں ووٹ ݙیو۔ کم دی ڳالھ کر۔ میݙا مطلب ہے، تیکوں کیڑھی کلانجلی پوئی وتی ہے؟ کو پیسے شیسے چاہیے تیں؟ واہ جی واہ، ٻاہرلے تاں ٻاہرلے، ڈاکٹر انہاں توں زیادہ اخلاقی ہے او۔ مارا کم دی ڳالھ کریں ہاں۔ صبر تاں کر مارا۔ بھائی جان، اساں تیݙا علاج کرینے ہاں، جو ٹھیک ہے تاں ٹھیک ہے، نہ تاں وت شامی توں ساݙی کلینک تے لڳ آویں، جو اگر اتھے نہیں تھی نہ تاں وت گو ٹو راولپنڈی۔ چلو، اوکھا سوکھا ݙند تلے پٹیرا ݙینے ہاں چا۔ او یار، ڈاکٹر صاحب میݙی ہݨو وے نہیں نے بس۔ حال بما، اے کیڑھی بلا ہے ڈاکٹر صاحب؟ میرے کوں ݙر لڳدا ہے۔ توں پریشان نہ تھی، اے شامی لوک۔ دوستو، ہمارے پیج کو لائک اور چینل کو سبسکرائب لازمی کیجیے گا۔ آپ کا دوست بشیر نیازی۔ لوکاں دیاں اساں ٹوٹیاں لاوݨیاں، انہاں واسطے چاہیے تیاں۔ توں اپݨا کم کر، ݙیکھاں منہ کھول۔ ہور، ذرا ہور، ہور کھول، ہور تھوڑا جیہا کھول مارا۔ ہور وات پٹ او گنجڑو دا بھتریجا۔ ڈاکٹر صاحب کروں کے، میݙا علاج کروں ہے کہ اندر سیمنٹ والا مسالہ رلاوݨے؟ او کو گھݨ دی ماری کھلی ہݨ او۔ دھیان رکھ ڈاکٹر، قینچی جو وائیں سانگ تے ماری بھیڑا۔ خیر خیر، مارا گزارا کر، ڈاکٹر تاں بلا ہلکا آتی، توں صرف ساکوں ہݨو ݙس، ہݨو کیڑھی ہے توں؟ اے یار۔ بس ٹھیک ہے، توں ہݨ ایاں کر، اکھیاں بند کر، تیکوں کا پتہ ہی نہ لڳسی، جیویں بندہ کھری چوں کنڈا نہیں کڈھے نا، ایہے رے تیکوں ݙکھ محسوس تھیسی، بس۔ من گھندیاں بھائی، نہ منساں تاں کافر ہاں۔ ہک منٹ آویں نا، اس کوں بھیڑا کوئی نشے والا ٹیکہ لا، ڈنگراں والے ڈاکٹر جو شروع پیا۔ بشیرو، میرے کوں بکھ بلا لڳی ہے، بکھ توں میرا دماغ کم نہیں کرینا، توں کوئی ݙس۔ ہاں، ہک منٹ ہݨ صبر کر، اس نال وݙکیاں والا ٹوݨا کرینے ہمارا۔ توں پکا ٻاہویں ہوئے تیرو۔ اوئے، اولا کر مارا، قبلہ ہے۔ اوئے، اے ہݨو پئے کڈھنے ہو کہ جنڈی پئے کڈھنے ہو یار؟ ہنج نہ کر مارا، اوئے۔ نہ کر یار، اوئے، ڳل سݨ نہ مارا، ہک منٹ، اوئے، ہک منٹ ڳل سݨ۔ اے سراسر ظلم ہے، اوئے۔ اے، موئے جیو۔ او یار، میں بندہ ہاں، ٻاہرلا تاں نہ پی پے جو ہیݙا ہے۔ میں پہلی یار تیرے نال ایہا ڳل کیتی ہے بھئی کرسی کوں پکا چمبڑ کے ٻاہویں۔ ونڄ ہݨ ٻہہ تے پکا چمبڑ کے ٻاہویں۔ ݙسینا پیا۔ ہݨ میݙے پیو ݙاݙے دی توبہ ہے، میرے کوں ملݨ ݙیو بس۔ ملدا نہ نہیں ݙئیں، پیسے نہیں ݙیوݨے، جیڑھی ساری 150 دی نلی ضائع تھئی پئی ہے۔ اے کو گوانڈھیاں والی دکان ہے پئی، جیڑھا ہے تو ادھار لکھ چھوڑا کاپی پنسل نال۔ ایݙے آ نا۔ حال ویسے چنڳا ہئی، میرے کوں پنڈی بھیج چھوڑو نے ہمارا۔ بشیرو، توں ایݙے منہ وچ جیڑھو قینچی والا جیک لا نا، میں علاج کریں ہمارا۔ چلو، میں تیکوں پنڈی کڈھ وینا۔ بندہ بݨو۔ بندہ بݨ مارا۔ نہ کر۔ بشیرو، میکوں تاں ہک پر والا پکھا بݨا ݙتا سی۔ 90 ہتھ وی نہیں، 90 ہتھ، 90 ہتھ، 90 ہتھ۔ کھلو شیرو، کھلو، کھلو تے۔ بشیرو، ہم کدھر آ گئے؟ ہمارے کو تو کوئی پتہ بھی نہیں چل رہا۔ بس ڈب ڈب تاں تھی آئے ہو۔ بشیرو، قسم ساکوں ڈاکٹری دا تھوڑا جیہا کم آندا ہوندا نا، تاں پیسے تے پیسہ پئے کما ہا۔ ایدا میں آپ علاج کرساں ہے نا۔ اوئے، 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 میکوں تے قرآن، اوئے، اوئے، میں ڈھانا، ڈھانا میں، اوئے، تہاݙے چوں تکڑا ڈاکٹر کیڑھے، میکوں ایہ ݙسو یار۔ بھائی جان۔ مارا ساݙے کول اتھے نالائق ڈاکٹر کامیاب ہی کونی۔ اے ڈاکٹر بشیر نے آدھین، اے بھائی بنداں دی ڈاکٹر ہن تے ڈنگراں دی ڈاکٹر ہن، تے بدقسمتی نال ہک ݙیہاڑے چکڑالے وچھے کوں وارے والا ٹیکہ لایا۔ تے اے ہن ساݙے مایہ ناز MBBS doctor Kabir نیازی۔ مویا کھٹکی کوں ست ݙیہاڑے ٹیکے لیندا رہیا۔